ورا محمد جانار دستار بندی ابتدا کا۔ میر چاکر خان۔ شیر اندا وڈیرا بشیر اللہ ما تہ دل مشکور اوں، پدی قیمتی وقت ءَ ٹائم کشتو آتکو مئے پروگرام ءَ پارٹیسپیٹ کتی۔ شیر اندا شیر اندا ما دیاں میر عطاء اللہ کلپر، وتی دوستی ءِ پاگ بندگا وڈیرا ءِ پروگرام لافا پارٹیسپیٹ کنگا آتکا، وڈیرا میر عطاء اللہ کلپر ءَ ما دعوت دوں کہ بیا وتی دوستی پاگا بند۔ ہم تہہ دل سے مشکور ہیں جناب محترم میر عطاء اللہ کلپر صاحب کا کہ وہ اپنے قیمتی وقت سے ٹائم نکال کر ہمارے اس پروگرام میں آئے ہیں اور دستار بندی اس وقت کر رہے ہیں۔ وڈیرا محمد جان، چیف آف گیاندرانی، مقدم موندرانی کو۔ اس کے بعد میں دعوت دینا چاہوں گا وڈیرا راجہ خان باخلانی کو کہ وہ آئیں۔ ایشی ءَ رندا بشیر اللہ صاحب ءَ دوستی پاگ زڑتو آتکا، ما ویلکم کنوں۔ وڈیرا محمد جان ار اے ٹائم ءَ چیف آف گیاندرانی، مقدم موندرانی ار دستار بندی ءِ روایتی طریقہ جو ہیں بلوچی۔ ایشی ءَ رندا ما دعوت دیاں وڈیرا آباد خان کلپر۔ اے وقت ءَ دوستی پاگ بندگا آتکا، ما ویلکم کنوں وڈیرا آباد خان ءَ، بشیر اللہ خان۔ وڈیرا آباد خان، اے وقت ءَ وڈیرا چیف آف گیاندرانی، مقدم موندرانی، محمد جان ار پاگ ءِ بندگ ءِ روایت ءَ برقرار رکھتے ہوئے وتی بلوچی پاگ ءِ ولان دئیگیں۔ ایشی ءَ رندا ما دعوت دیاں میر لیاقت رائے جوا۔ اے وقت ءَ میر خان بلوچی روایتاں برقرار رکھتے ہوئے چیف آف گیاندرانی وڈیرا محمد جان ار پاگا بندگیں۔ ایشی ءَ رندا ما دعوت دوں وڈیرا میر حسین پیروزانی ءَ کہ ہما تشریف ءَ بیاری اور چیف آف گیاندرانی مقدم موندرانی ار پاگا بندی۔ نی ما دعوت دیاں چیف آف ہمزانی، وڈیرا میران ہمزانی ءَ کہ آ تشریف ءَ بیاری۔ تمام دوستان، صبح بلوچی روایت ءِ مطابق چیف آف گیاندرانی، مقدم موندرانی محمد جان ار پاگ ءِ بندگ ءِ سلسلہ شروع ایں۔ تمام معتبرین اے محفل ار چار چاند جنگ واسطہ آتکگاں اور وتی قیمتی وقت ءِ ٹائم کشت آتکگاں اور اے دستار بندی ءِ سلسلہ جوزگیں۔ تمام سنگتاں گزارش ایں، نظم و نسق ءِ مظاہرہ کنے، ڈسپلن ءِ مظاہرہ کنے۔ نی ما دعوت دیاں حاجی عبدالرحمن اسماعیل قمردین براندرانی ءِ، چاکرزی ءِ، حاجی عبدالرحمن اسماعیل، حاجی قمردین۔ سائیں مرداں گزارش ایں کہ باری باری چکا چیف آف گیاندرانی، مقدم موندرانی وڈیرا محمد جان ار دستار بندی ءِ سلسلہ جاری و ساری کناں۔ اشی ءَ رندا ما دعوت دیاں حاجی امان اللہ رئی خان زیا وتی تمام برادری ءِ پجیا۔ قمر اور علی نواز۔ رئی خان زی تمام برادری ہرچی کہ ادا موجود ہے سیریمنی لافا، ہمار کلار کا دعوت دوں کہ تشریف بیارے۔ چیف آف گیاندانی وڈیرا محمد جان مقدم موندرانی ءَ رسے پاگا بندے۔ حاجی اعظم، حاجی اعظم رئی خان زی۔ نی ما دعوت دوں وڈیرا علی محمد مندر صاحب کہ تشریف بیاری۔ وڈیرا محمد جان چیف آف گیاندرانی اور پاگا بندی۔ دوستی پاگا۔ نی ما کڈیانی برادری ءِ نام گروں، کلا پیشا کڈیانی مزن حاجی گیاندار ءَ ما دعوت دوں کہ بے استیں وتی برازاتکار دستار بندی ءَ کھاں اور سائیں مردے ایشی ءَ دعا کھاں اور روڈ میپ ءَ داتی ہما مشن، وڈیرا چیف آف گیاندرانی وڈیرا الہی بخشا دورا اشتا ہما مشن ءَ پورا کت۔ حاجی پاندی خان۔ وڈیرا محمد انور۔ تمام بگاریش وتی برازاتکا پاگا بندگاں اور دعا کناں کہ اللہ پاک چیف آف گیاندرانی ءَ توفیق عطا کن کہ وتی قوم ءِ گیاندرانی ءِ اور موندرانی قوم ءِ خدمت ءَ کن۔ ما یک ٹوکے ادا تمام سنگت ہرچی ادا موجود ہیں، ما ہمانی گوش گزار کنگا چاہاں کہ جیسے شار بخوبی علم ہے، ما ایز اے سوئی فرزند ما کلار میں ٹوکے سدیں کہ وڈیرا قربانا جیسے کہ وتی چاچا ءِ خدمت کھدا مرحوم وڈیرا الہی بخش چیف آف گیاندرانی موندرانی ءِ جیسے وڈیرا قربانا خدمت کھدا، ما ہمے ٹوکا دعا گوں کہ وڈیرا محمد جان چیف آف گیاندرانی ءَ اللہ پاک توفیق عطا کھاں کہ وتی چاچانی خدمتا ہمنکا کھاں کہ جیسے وڈیرا قربانا ہستے وڈیرا مرحوم الہی بخش ءِ خدمت کھدا۔ ما ہمشی ءِ دری مردم ہمے ٹوکا گواہی دوں کہ وتی بچہ انت بڑکے وڈیرا قربانا مزائیں سیکریفائسز داتگاں وتی چاچا پجیا۔ ما دعا گوں اللہ پاک مرحوم وڈیرا الہی بخشار وتی جوار رحمتا ہندا دا اور مئے آؤکیں نسل ہرچی ہستے سوئی ہے اور اسپیشلی اشی ءَ رندا ما دعوت دوں وڈیرا امیرزادہ وتی مزائیں براسا پاگا بندی۔ ماسٹر محمد شریف۔ حاجی محمد امین، تمام گیاندرانی بگاری شما پاگا بندگاں ہمان گزارش ہیں۔ وڈیرا محمد جان واسطہ دعا کنے، اللہ پاک اشی وتی قوم خدمت کنے توفیق عطا فرمائے اور باہمی محبت عطا کت شے کل اندرا۔ عبدالکریم کڈیانی۔ وڈیرا آزاد کڈیانی۔ حاجی کیا خان کڈیانی۔ جمالان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماسٹر رحیم بخش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وڈیرہ نیک محمد، حاجی خمیسہ خان، علی حسن، ماسٹر اسلم، سجا، حاجی بدر، خیر اللہ، حاجی قادر بخش۔ قادر بخش پٹیانی۔ ایشی ما میرلیزی برادری ولی چیف آف گیاندرانی ار پھاگا بندنے۔ ما دعا کو اللہ تعالیٰ کہ پھاگا پورا گیاندرانی قوم واسطہ یک دعائیں شے ثابت کن۔ اللہ پاک تمام گیاندرانی قوم لا پاک ہمیں محبت پیدا کن۔ ایکسین برکت صاحب، واپڈا ایکسین برکت صاحب ار گزارش ہیں کہ بے چیف آف گیاندرانی وڈیرہ محمد جان موندرانی ار پاگا بندی۔ ایشی ءَ رندا ما الیارزی برادری ءَ گزارش کناں کہ ہما بے پاگا بندی۔ حاجی واحد بخش، شاہ میر، ہزار خان، اشرف، صدیق، شاہ غلام، تمام الیارزی برادری ہما کہ ادا موجود ہیں، ہمائی ءَ گزارش ہیں، ہما بے چیف آف گیاندرانی وڈیرہ محمد جان موندرانی ءِ پاگ ءِ دستار بندی ءِ سلسلہ بھی شروع کا۔ یا اللہ، یا اللہ، قوم ءِ خدمت توفیق دے، قوم ءَ دیشی ءِ ہدایت توفیق دے۔ ایشی ءَ رندا ما راملیزی برادری ءَ گزارش کناں کہ ہما بیان حاجی عظیم، شاہ بخش اور تمام راملیزی برادری ہما کہ ادا موجود ہیں، ہمیں گزارش ہیں کہ ہما بیان چیف آف گیاندرانی وڈیرہ محمد جان موندرانی ءِ پاگ ءِ سلسلہ جاری و ساری کناں۔ تمام دوست احباب، تمام معتبرین، اسپیشلی میر چاکر خان، نوابزادہ میر چاکر خان، میر عطاء اللہ کلپر، وڈیرہ آباد خان، بشیر اللہ، میر لیاقت راہجہ، وڈیرہ میر حسن پیرزانی، من سگین ما تہہ دل مشکور ہوں کہ آوانی قیمتی وقت ءَ ٹائم کشتو اے پروگرام ءَ چار چاند جنگا اتکاں۔ اللہ پاک اے پھاگا گیاندرانی قوم واسطہ یک جوائیں پھاگے ثابت کھاں۔ ما بار بار ہمے ٹوک کنوں کہ اللہ پاک اے پھاگے توسط ءَ وڈیرہ محمد جان ءَ توفیق ءَ دا وتی قوم ءِ خدمت ءَ کھاں۔ مئے قوم لافا، اسپیشلی سوئی قوم لافا، وڈیرہ الہی بخش ءِ خدمت وتی قوم واسطہ ناقابل فراموش ہیں۔ کبھی بھی کوئی بھی ہمیشہ ٹالرنٹ سا کبھی بھی اگنور کو نہیں کہ وڈیرہ الہی بخش ءَ کبھی بھی رنگ و نسل، کبھی بھی قوم نہیں تھا، آئی ءَ وتی قوم ءِ خدمت کھدا۔ اور مزید ما وڈیرہ محمد جان ءَ گزارش کنوں، چیف آف گیاندرانی ءَ، کہ اللہ پاک ترا وتی والد ءِ نقش قدم ءِ چکا جزگ ءِ توفیق عطا فرمائنی تا ہمنگا وتی قوم ءِ اور پورا ہیں سوئی ءِ استے خدمت ءَ کھنے۔ ایشی ءَ رندا ما سہراب زی برادری ءَ عطا محمد صادق، میران بخش، سہراب خان ءَ گزارش ہیں کہ ہما بیاں تمام برادری ءَ ہرچی کہ نشتی ہے سہراب زی ءِ، ہما بے چیف آف گیاندرانی وڈیرہ محمد جان موندرانی ءِ پاگ ءِ بند ءِ سلسلہ جاری کھت۔ گزارش اش کہ چاری لافا چند سنگت ہما کاتکاں پاگ بندگا نوابا ہمانی نام ءَ نوٹ نودات، ہما گزارش ہے ہما کڑوبیاں بیاں چیف آف گیاندرانی وڈیرا محمد جان موندرانی ءَ پاگا بندا۔ تمام قوم ادا ہرچی معتبرین یا بگا ریش یا نوجوان ہما ادا نشتیاں کہ نوابا ہمانی نام نوٹ نوداں، بائی مسٹیک ہما معذرت کھنو ہمانی نام ما نہ لکھنا۔ گزارش اش کہ ہما بیاں پاگا بندا۔ ایشی ءَ رندا من گزارش کناں یا شے مئے یک چھوٹا آرگنائزیشن ہے سوئی یوتھ نام چکا۔ جانو مریٹا ویلکم کنو کہ آ تو چیف آف گیاندرانی ءَ پاگا بندے۔ حاجی ہزار خان۔ حاجی ہزار خان۔ ایشی ءَ رندا مئے یک آرگنائزیشن ہستے سوئی یوتھ ءِ پلیٹ فارم چکا نوجوان بوگا کارا کناں۔ سوئی یوتھ ءِ یک نوجوان ہستے رحمت، سوئی یوتھ ءِ صدر ءَ ما آئی ءَ گزارش کنوں کہ وڈیرا محمد جان چیف آف گیاندرانی ءَ پاگا بندی۔ ایشی ءَ رندا وڈیرا مرحوم الہی بخش ءِ کسانیں فرزند سوئی یوتھ ءِ صدر فاروق بھائی ءَ ما گزارش کنوں کہ ہمے وتی مزائیں براتاں کھلیں دلاں دعاؤں اسے پاگا بندی۔ حاجی علی شیر، نواب دین، نواب دین پڈیانی۔ ونس اگین ما تمام ادا اتکیں ہرچی مئے نوجوان، مئے بزرگ، مئے مقدم، ہما ادا وتی قیمتی وقت ءَ ٹائم کشتو آتکگاں، تمام سیرمنی کچاری ءَ نشتیاں، ہما سنگتاں شکریہ ادا کناں اور اسپیشلی نوابزادہ میر چاکر، میر عطا اللہ کلپر، وڈیرا آباد، میر لیاقت رائجہ، وڈیرا میر حسن پیروزانی ءَ ما گزارش کنوں کہ کھڑو بیئے شاہ دعا لوٹے و چیف آف گیاندرانی وڈیرا محمد جان موندرانی واسطہ کہ اللہ پاک اے پاگا چیف آف گیاندرانی واسطہ یک جوائیں پاگے ثابت کن۔ نوابزادہ چاکر ءَ گزارش ہے کہ دعا لوٹے پتا کن۔ مولانا بایزید۔ مولانا بایزید۔ مولانا حاجی عظیم ءَ گزارش ہے، اگا بے دعا لوٹی۔ بس، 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 یہ وٹ کر۔ صحیح ہے، یہ وٹ بھی، مش پٹکا ملتا۔ یہ وٹ۔ اللہ، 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 اللہ۔